دانزان اوست بالتا نبشتکار اصغر ظہیر. زندگی ہمک قصہ پیچان کاں نودگی رابید پتے ساہگا زندگی پدیاں کا سر کپانت روچ پر روچ آئیے بالاد و براہ دلکشی وشتر بوان و بدل بوانتا آوتی پتے سر ہڈت پتے ہم کسانیا برہدار بودتگ بلے نودگیر دستے دیمائیں بس اگاں پر کے آستت گوڑا عشت کے بالا چے کسانی پتے ساہگا گوستگ اور نودگیر بی ساہگا زندگی پدیاں کا سر کپانت وتی زندے ہمو کھدارا وتی پتے کمیا کو دلے جہلانکیا مارگا حد ہمو کروچ اسکولا کے شد او پدا واتا رد گوڑا آئیے جیڑت کے بلکہ پت لوگا بھی ماتا ہوں آئیے دیما پتے ہچ وڑیں گپو حال نہ کتگت او نیکے آئیے نام گپتگت ہیا مدام کہ وتی ہم سرو پتانی ہمرا یہ دستا بس دن دیراں اشتا تو وتی چمپرت کن تو آہانا چارت ارچوہ دی کے گپ پتے بابتا حد کو اشتات گوڑا مات خاموش بود او بری بری کے سنگتاں کوٹکیں چکانی قصہ کو تگاں گوڑا ہائی ہم دلا ہمیں وہم کو تک کہ چوش بیت کے منہو چتگیں چکیاں یا کہ منی مات بینکائی بود تک بلے چوش چون بود کا من ہگا چتگی چوکیاں و دگا گپے بلے ہگا من ماتے جندے چکاں منی پیت بینکائی بود تک گوڑا آہا منا پرچا پیدا بوگا پیسر دور ندی آئیں تک او مات تیا کے منی پیروک منا چون وتی لوگا داشت کنا ماتا چوشیں دلو جگر کھوجیں کہ ہی راجمانا چوشیں بلائیں گامگیج بزوری دمی نیمگا ماتے لیکا ہمیشہ کہ پتے قصہ سان و ساہک بالا چے سراما کپا بلے داں کدینا روچا حلم دراہ گئیں ننکیا آئیا ای چیز نمارے تگاں بلے ہر چند کے مزن بوان بود تک چیزانی فہمگو چارگے سنچا حد کا گوڑا لازم آئیے ذہنہ ای جست پاداہان بود تک کہ پت کو جائیں آدھگے چکاں پت ہست گوڑا منی پت کو جی ہمیں کے وانک جاہا مراگشو میڑا بودتا گوڑا آدھگا سجائیں گونڈوانی پت گونتا بس نودگیر ہی یکیت کے پرشک نامہ زانگا نہد آئیا ہی گپ ہمک روچو ہمک ساتھ گھٹگیر کنگایتا آئی گپا کو دلے جہلانکیا مارگاہت کہ ہی دگا چوکوتی پتانی ہمرائی تارو کرد کنا سائل و سوادا روان ہائی دو وشیں روچاں پت آہاں سارے ٹاپا بران نوکیں گودو چوٹے گرگا بران بلے منی پہ تاکر کو جائیں او پرچا نائت پیرو کے ہمرائی منا وش نبی کہ مشوکان تو باز توک جائیں سجیں راہا اخ تف کنانے منا بجک کہت شیخ منا وتی ہمراہ نکاں کہ تو منی پادیے نئے نودگی رہی جسمانی بدلیو توارے توکا بدلی آہگ گوٹے کم کم زنبوانا تو آئیے دیم دانک کپانت ہمیں چیزاں ہاں ایران کو تگت ہاں وتی توکا یا کجبی لذت و چاڑے مارگا حد ہاں مدام کے جان شودگا شد دن دیران تلاوگے توکا نشتو گوتی ازباباں گوازیے کت برے کے جان شد جاہا برہنک بود گوڑا تا دیران مزنی ٹھبے توکا نشتو آپے کسانوں کے بول بولکاں کو گوازیے کت وتی ہرواہارا مارش تو وشی بخشات ہمیں پیما آوتی ہندری لذت و وشیاں کو زندے روچاں تیلاک دیانت اوتی تہنائیا لذت بخشگا ہے نودگیر نو 13 سالہ سربوت تگت ہائیے مات گیشتر وتی گدوچی سنٹرا کو رزگٹت او چکے زیادہ حیال گورنہت آئیار گیشن دستیوں نداد کہ غریبی سگگو ہاٹی کی مان بی بس سما اسکول رو کے وحدہ دہ کلدار داتگت کہیں دہیں کلدار چا اسکولا واتر نیت کگت انگو آئیے ہمک بیگا واجوی دکانے دیما وتی دوئیں دست چو زمستانے گوہر کنگے دابا بستا دور راہی چارت گوشے یکیا ودار داتگت یا کہ وط کسی ودارا ہے ہاموشیا اشتا تگا تو ہمک راو کو ہاو کے مردمان کو دلمانگی چارگا ہے کہ بلکہ یکنا یکی آئیا کلداری دستادن تو آپ اوت گنڈائی گیب تو وارد پرچا کے چلوگا ہائیارا باز زر نرستگت ہائیے مات چا مشین دوچیا زرہ راشن و پچو ایدگا گٹان گوشاد کنگا حد پئی پئی حسابا پگیگو گوام کنگا حد
کہ پتے سرا دگا بوجائی مبی مرچیوں آپا ہرمانے برے گنڈا والا و برے مردمانی چارگا دلگوشت کہ ہمیں ساہتا دکھاں گزیر بچک آئیے کہ راچا گوستو پدا بیرائی کت نودگیر تو ہدا اشتات کے حیریں آئیا گو پروائشتی چمّا چارے تو جس کت چونا ہا سیاو دیرات کہ نودگیر سرابتگ بلے گپ جنگے نیمونی نرستگ مرچی کے سیاوتی ناہانی ذرانی گرگو چاہمے راہا سیٹو سفے لوگا روگاہا تا آئیے دستو دل پر کت وات ہنچو نودگیرگو مجازی پسو داتو پداوتی دیم دمی نیمگا تاب دات گنڈا ورے آئیے پدا جس کت ہننا نودگیرا آئیے زیادہ ہی تب نیستا بلے دپی پا گنڈا ہاپ دیا گاہد گوڑا سیاہوا چرائیے ہننا کنگا حبیدم گنڈائی گپتو آئیے رداد چشکے نودگیر دل پیسرا پا گنڈا بندت آئیے سر ملائیے ساک دوست بتا ہمیشکا آئیے پا نادل کشی گنڈا زور تو زود زودتا وارد تو ہمک روچا بیا ترا گنڈا وارے ناشر سیاہوا چارت کے مرگ شکار بوگے وڑا ہیں پمشکا موچکینے ریت کا نو ہمک روچ پا بے سمائی نودگیر بیگا ہمیں دا حد کوشتا تو سیاہوا آئیے را گنڈا واریں مدانا آئیے را وطی ہمرا کو تو ڈگارانی سرا برتگو ہمودا جوے بندہ نشتا گپ جتش کم کم آئیے کوپگے سرا دستی ہیر کنان کت آئیے را بگلے کت بڑے لطار یک روچی سیاہوا آئیے حسباب دستا کت تا آئیے ساک باز مزاحت چھمے پچو بند بودتا یک ناشناس و حجب مارش تے آئیے جانے رگو بندہ سر رچام بود نو آہانی امروچی کار جوڑ بودتگت کہ سیاہوا آئیے حسباب دستا کو تو برے دپا کت آئیے رگو ناشناسیں لذت و مارشتان دوچار گیت سیاہوا ہی کار آئیے وشبو گاہت وہ چریشیا پت سیاہوا جند پدا وط اندیما شو تو دست کار مرزیا وطی کار شرکتا بود تو بود یک روچی سیاہوا ہوں وطی اسباب کشے تو آئیے دستا داد یک باری ہاں سک شرمندگو نگیگ بود بلے چارتے کہ سیاہو ہمک روچ منی اسبابا دستا کن تو منی دلا وشکا آئیے ہچ نبی من ہگا آئیے گا دستا بکنا گوڑا چیوی یک روچی ہاں بازی لیمبوے چیرا شوتا ہوں سیاہوا وطارا آئیے اسباب سرا ہنگو آنگو پھر لگاش تو پدا آہوں وطی کٹا نا دین نودگیر زانگا حد کہ شریں کارے نہیں ولے نو سیاہوے دامے چمگا کب تگت و ناشناسیں لذتا ہاں بیوس کو تگت کہ گو آئیے ہنچے کار بکن تو پدا سیاہوا ہاں ترسیں تگت کہ ہگا تو انگو آنگو بکنے من بازارے سجے مردمہ حال دیاں و تئی پیروکا ہوں حال دیاں بلی تو رضوہ بے آئیے چارت کہ اگا پیروکو مات صحیح بے باں گوڑا منی جندہ جنا و منی بازار تاروتابا ہوں بند کنا بیگاہ پٹبالیہ چارگاہوں بند باں کہ چریشیا منی تہنائی گیشتر ودید پا ہزار ناواہگی سیاہوے چیرگا حد کو سیاہوا وطی کار کھت نوی آیانی ہمک روچگی دھندا بودتگت و سیاہوا وطی نزدیک گورے سنگا تو پا وشگپی حال داتا آہاں ہوں چا نودگیرا وطی بہر کشید ہنچو ای چاک مزن بوان بود دا نودگیر ورنائیہ رسید ہمیں پیما دگرانی دستانی لیبو کت و ہائیے بینک ہمک نیمگا چسگو ورگ بود ہمیں روچا امیتانے سائن ریشی درد کگت کے ہائیے نگب تگت گو و ہمیں ریشا سرما شمکا دراور تگت ہائیے یکی مردین چوکے نو مزن بود تگت و دبائیہ کمپنیہ کسانے کاریا حد دگا دو زامات ہمیں دا ملکا وطی میتگا ماسٹر تھا یک زاماتی و ہمیشت کے گارت ہشام پا امیتانے ہلاجا بازی چنداو جڈا کڈا کت جنکا وطی سہر بہا کتا بلے امیتان دراہ نبود شمکا امیتان وطی پادام برتگو جنازہ سرا ہمدانا دراہی مردم دلگوش کنائیں تو گوشتا کہ واجہاں اگا امیتانا کسیے وام پیریں یا ما پیش بکن یا کہ ہائیے براتو چکو مردمہ حال بدن دمی گا پیشے کے پرس نیست اے مردم پرس ندارا ہمدانے چرے گپاں پاد درستاں وطی چادر چانڈتاں تو چا قبرستانہ رہادک بودتا بلے گپ جنان و رپٹانا پدا حمودہ شتا
ہمدانہ چارت ہداؤں گپ جنگے موہیں گڑا ہا پدا بندات بود اصلاح سجے نادرائیانی بون 28 مئی 98 ما چاگیا اٹمی تراکیں کہ چاگیے دل بندہ 5 ایٹم بم تراکیں نگ بود ہما ایٹم بم کے امریکہ 6-9 اگست 45 جاپان ہیروشیما و ناگاساکی آبادیاں جتاں کہ چراہانی سببا 2 لاکھ مردم بیران بود ایٹمی تابکاری سان و زیان سک باز ہیں کہ چریشاں یکی شمکیں او آس تائرائڈ بین ٹیومر سجہیں موسم و چاگردہ نادرا کا زمین نے آپون جہلا روت چا ہمیں سببا مرچی مائے میتگاں ہو وڑ وڑیں وائلو نادرائیاں سرکش چتک وہ بوگو چونک جنانا چشک ہور پا وحد موسم نیا ہاں نادرائی گیشتر بوانا زمین نو سہدار ہوں نادرا بوانا زمین نے آپ چوتی پیشی ہندا سک باز جہل شتک سرکار ہی بابتا ایچ وڑے گامگیج زورگا نئے نیک ہائیا تراکاچا پیسر ہی بابتا حلمیے گامگیج زورتک ہائی بابتا گپ جنگا گیشے سرپدی دیگ لوٹگا حد کہ میر بائیانا چادر چنڈٹو نورونڈانا رہا تک بود کہ ہی پرسے پترہ ہو سیاست کنا ادانو سیاست جاگا ہیں من ہی بچکا شر دل گوش کنگا ہاں ای دین و خدای سرا ہوں ایراد گیب تو میں رولنگ پارٹیا ہوں ارچ وحدہ بدورت کا ہی ویلے چیزی روچاں پد ویگو گاڑی والا ہاں اچ اس کو تو بورتو نو ہمائے کہ اچ گواو سوجی نیس بالا چے کمیے ترندے مارشتاں پد ہگا نودگیرا چوشی کمیے چوکہ بالا چے ساڑی نبوگے سببا مارے تگا گوڑا ہاں ہمدان چیرین دستانی چا نامعلومی سببا چسکانگو برگد ہمدان نوکی ہمیشہ کہ پا نودگیرا راشونی دروازگیت کے پچ بودتگد بلے نودگیرے اودا پناہ زورگا چا پیش ہاں دروازگ واروکاں وار ہمدانا مائنو امیتے ہم باس کمک کو تگد وہ ہی درگتا آہانا جوانی سوجو مشورہ داتگ وہ آہانی ہمرداری ہوں کو تگد آئیے ہرادگد کہ ہاگو آہاں اور ہی مشین دوچی سنٹرہ یک گہبودی ہدارائی جوڑ کا وانگو زانگ دستی ہنرو دگا سرپدی کلاس ہوں بوجید نودگیرہ کے وتی گپ کو ہمدانہ جتگتا گوڑا ہائیا ہی بابتا چیریں کارستی نامہ یا کسانے کیس اسٹڈی نوشتہ کو تگت کہ ہائیا مول ہمیشہ کیا اشیا ہمیں سنٹرہ مراگشی دورانہ وانت بلے ہی سجیں ہمید گواتا برتا زندے روچ بری پا کہریو بری پا وشی گوزان بودتا بازیں ندارک چو قسمہ کی کارستان آہان و روان بودتا موسم مردم مرگ و سہدار اس زندگی مزانی پردہا آہان و گوزان بودتا نودگیر یک بندی سرا اشتاتگت او کورے تچوکیں آپا چارگا حد کہ ہاں گز و ببوران چون پتاہان و برانت ہائی ارہ بندو پتار گونت کاش و ڈلو جاورو گونک ہاں جیڑگا حد کہ ہائی بند بوگی ہی یا کہ ٹالے شنگر کہ ہمک توپانا سرا ہیرکاری تو پدا چست بید ہانو مزن بودتگا تو ہائیا وتی سرا بودتگیں امک ظلم و گیشیانی حساب گرگیت ہائیا جیڑت کہ ہر کسا آ حراب کو تک آہانی جندہ یک یک کا کشان کا وتی بیرا حلمیہ چراہنگی آئی بی پتا نائلیت کہ دگا بیوسانی زندگیاں ہم چو منیا زوال بکنا آیا پیسلہ کو تو پرے کارے دستا گرگو صوب مندیا آیا وتی خدا مرزین پیرو کے ایریں وطاس چماتے پیتیا کشت ماہینہ ای وطاس پمشکا ایر کو تگت کی آہانی پاسبانا نودگیرہ وطاس ایر کنگا مات دستگت آیا وطاس دوزدے تو یا کار چہوں بہازر تو ای ہرچواد آئیے لانکایتا کہ کجا نہ کجا آئیے یکی دب کبھی تو آوتی کارا بندات بکا یک روچی آپا وتی اولی شکار کاروائی دیں پا ڈگارا سارگے آئیے اولی شکار دکان گزیر بچک سیاہوت کہ اول بندت وہ گیشتر ہمائی حراب کو تگت آئیے سراب کنانا پوت اندے میں جاگہی گپتو نشت دستی سیاہو کا بڑا ہو پیدا کی آئیے وطاس کشتو جاڑی کت سیاہو کے آئیے نزدیکو وجہ رسد دا نودگیرہ ہی دیا سٹھے تو آئیے دلو دست لرزگا لگ گتا آئیے وس کت بلے آئیے دستانی ہاٹیاں ہمرداری نہ کت آگوں بیسودیو ناکامیں دلے واتر لوگا حد بلے ہاں توکا چا پرشتگت
آئیے ذہنہ بس ہمیں یقین گپ نشتگت کہ من چراہاں چون وتی ننگے جستا بکنا ہمک شپ وپسگا چا پیسر آئیے ذہن و حیالاں ہمیں کارستو ندارگاں پھر تر رکی وار آئیے باز جہد ہم خود کے ہا وطارا چرے حیال و جنجالا چا بگی شینی حوال گا پیشنت کے چش مبوتیں نو کے بوتک چے کت کنا ہمیں روچا کے آئیے سیاوے رائے سر بستگت او آئیے کشگے بے صوبیں جہد کو تگت ہمیشہ پا آئیے واب دیست کہ آئیے سیاو کشتگو ہا دزگیر بوتگو سپائی یک یکا آئیے سرا چو کچکا سر کپگو ہیر کپگا ہاں آ پیریات کا نگائیں بلے کس آئیے پیریات عشقا نگا نائیں ہدا آئیے واب دیست کہ آ لچو مین یا مین روگائیں آئیے واب پرشتگت آ زمستانی سردیں شپا حیدہ چپ چلک بوتگت گوڑا دمی روچا آئیے بازیں جیڑگا پد وطاس گو بیتواری پدا حمودہ ہیر کو تو کارت جا گیا برتو کال کوت کے چو مبیت آئیے واب راست بھی بیت آوادہ من وطا رکھت نگو تک بلے نو مزنا نو وطی گرودارا وط کت کنا آئیے بازیں سکسو کو وطی باپشتا بازیں گپ پشکو تگت آئیے زانتگت کہ مردم منا گشگا ہاں برے برے ہنچی نوبتوں اتکگت کہ ہاں پا وط کشی آؤں سرگب تک ہینو زندگی ہے ہینو چاگردے کہ ادا انسان انسانا سوار بیت ہاں نر نرا سوار بھی بیت منی سر پھر نبیت کہ چش پرچہ ہوا گائیں وحدی کے خداہا پا ہمک نرا یک مادگی جوڑ کو تک گوڑا ای غیر فطری حمل پرچہ ہوا گائیں ہیا مردم ایچو زانگ نیست کہ دومی مردم زندگی تباہ بیت اڑے نرین جناور وتی نرین سرا چش سر نکپیت چش کے پہمیدہ و سرپدی انسان ہے چارے چمجہلی زندگیا کہ چاگردہ چمہ چس کو تو کسا چارت نکنے گوڑا مرگ گہتے رے یک روچی ہا راہ روگاہت کہ ہائیہ پدا حیالت کہ ہاوتی بیران یلن نداں اگا ہائیہ دیندار گو ہائیہ کشک نباں آہانی جانو چوکو آستاں بلے جان کجا گوما مرے نگواں آوا چمن مستراں پدا بلائیں بنامیا نگوشے من آہنی چوکا سنگت کنا وتی بیران گراں او موبائل سرا آہنی کندریں اکساں کشاں دستے دیما رواں وحدہ شارے کے موبائل نبود تک دگانا آہاں منیہو عکس گفتگتا گوڑا ہائیہ سوڑا کت کیا بنداتا عمر چکا ہوتی سنگت کن کے شوالے آئیے ذہنہ ہمیں گپ نشتگت کہ کسانیا سجائیں گونڈو انچوش با سجائیں گونڈو یکی دمیے دستا زوال با آئیے سجائیں گونڈو ہمیں یکی چمہ چارتا کہ وط بودتگت آئیے عمر چکے پدا کپک بندات کت واہ شوالا ہر جگہ کے دستے تا ہائیارہ توارے کت بلے شیخ کا ہائچ کے مار نہ کت نودگی رہوں ہائی علن نہ داد شیخ کا چارت کے ہی چو منی سرا نہ کپیت آئیے بیہار داد کے من وتی پتا حال دیا کلام شرجت ہی اگا وتی پتا حال بیدا من بزام پا بون نہ بودتا یکی و چونا ہا من ہائیے چیرگی بودتا دمی ہا چمن تیار تریں دریگتے وحدہ منی پیت گومن بودتے تا یکیاں ہگا منا تنگ کو تگت من ہوں اچھو بگوشتے کہ پتا حال دیا نا پتا حال مدے من گو تو اچھو مسکرہ کو تک شر لالا تاو منی کستریں برات ہے آئیے شیخ چا وتی سرا چھٹریں آئیے دگا سے چار جاگہ وتی دام چیر کت بلے ٹونگی دام کجا مرک چیر داد کا شرے درستان بے صوب بوگا پد آئیہ پدا وتی ہما گا پیاتت کہ انسانانی ای چونے چاگر دے کہ نر نرا سوار بیت دریگتے من انسانے مبوتینا جناوری بوتینا آئیہ وتی مان نگیشتا گو مامانگی ذہن تائیرو ہیمن کنگیت آئیہ وطا دروگن دل بڑی دیے گیت آئیہ وتی دل ساکم کنگیت گو ہمیں گرو چلا یکروچے آما شہرہ گو نود بندگ ہمیر کہ ہائیے درسیادیات دو چار کپ نود بندگ شاعری باز ہوب بستت ہائیے نود بندگ دستہ کتابی دست کے جنس و نفسیات باب تاحت نودگیرہ کتاب چا آئیے پچ گب تو گوت برت گو ہمیں کتاب وانک بندات کو آئیے کتاب وان تو حاصر کو تا گوشے ای کتاب وانگا پد ہا کمی تاہیر گب آئیے دیما نوکی راو در پچبوان بوتا
یہ کتابہ یک درور ماند کہ ہاں درور گو نودگیر زندگی ہمگرن چت اودا نبشتہت کہ یک میتگیا ورنہ کسانیہ جنسی زیادتیانی ہاماچ بودتگ گوڑا چرائیہ پد آئیہ ہمیں گپ جار بادشاہ گشتگو وتی سرا کتاب ہوں نبشتہ کو تک آئیہ ہمیں مردمانی ہلاپا کیس پچ کو تک چوتی بنامیہ سرگوزانہ آئیہ ہی گپ جہانا آشکار کو تگو پا بیوسیں چکاں یک تربیتی سنٹرے ہوں پچ کو تک کہ ہودا آہنا مبتا وانینگو سر سوچ دا تک کتاب تو کا نبشتہت کہ ہمیں مرد پدا بلائیں نامداری وکیلی جوڑ بود تک وہی جا رہے ہوں جتک کہ ہگا کسے چوشیں کیس بیاری من آہنی کیسا مبتا زورا گو ہمیشہ وانگا پد آئیہ وتی دل تسلہ دیانا گوشت ای جیڑا دنیای ہرچ کنڈا بس انسانانی در نیاما ہستے ای لوتے شاہین ار جاگا بالا ہاں وحدی لوتے راجہ ہنچوچ کو گوڑا خدا ہاں آ تباہ کو تا نو پرچا ہی درچ باندے نو پرچا خدا ایشان تباہ نکا چا ہمیں دا ہاں یہ ذہنہ گو خدا ہاں جستو جیڑا بنا کھد کہ آ وحدے مردمانا تو پیش داشتاک اور نو پرچا پیش ندارے تاو دمبور تک یا کہ ہاں ندارک دروگا ہاں وائلو قصہ انچائنا آ وحدی کے من کسان بودتگا ہوں منی سرا چوشی ناروائی بودتگ گوڑا تاوے ہودا پرچا منی پچ گرگا نیت کگے تاو کجا بودتگے یا کہ تاو نشتگو ندارا چارے تک یہ کتاب جنسی تعلیم بابتا بعض سرپدی ماند کہ چوک چپیم وطارا چرے کزاہا چا رکھینت کنا گواچنی ہمیں کتابہ نودگیر ذہن و سوچ چا بیرگیریا بدل کتا پا نوساچیا جاڑی کتا ہائیے دیما زند گوازینہ کے نوکے راہو در پچ بودتا ہائیے جیڑت کہ منی زندگی و آہاں تباہ کتک منوتی ہندری جیڑا و مارشتا وط دست کنا دگا کس دستی نکا اگا من گو دگا یکیا چوش بکنا دا ہائیے جاور ہوں انچوش بان کے منیا آپ دا منی چکے حراب کرنے کے پدو رندہ بیت تو ای چانک یکوی روان بیت گہتر ہمیشہ کہ ای چانکا چا ہمیں دا دیر رگو دور کرنے کے جہد و کوشست بھی بیت کہ باندہ دگا یکی چو منے نودگیرہ مبیت دامون بلی لوک بیت بلے چانک و درکے پرے کارے دستا گرگا آئیہ درستان چا پیش ہمیں گام گیج زرد کہ آئیہ روتا کا بیان داد کہ ما سرکاری اسکولا چوکانا جنسی تعلیم دیگ بھی بیت آئیہ گو سرکارہ دزبندی کو کہ چا جنسی تعلیم نبوگا بعضی چکی زندگی دیم پا زوالا روگائیں یہ چیر پوشگی جیڑے نئے بلکہ ہی دیما ہارگو پدر کنک بھی بیت چکانا اے بابتا سرپدی دیگ بھی بیت او اے بابتا مسترین ورنہ ہوں سر و سوچ کنک بباں او پتو ماتوں چشیں دیوانا لوٹائنک بباں کم چا کم وانک جہاں ماہی دوگشتا ہنچی دیوان برجا دارک بھی بیت او پت ماتوں لوٹائنک بباں چریشیا حبید گوازی جاؤ شاد کام جا جوڑ کنک بباں دہاں کے ورنہ گیشتری وحدہ کو ہمیشہ مشکل بباں او آپا دگا سلکاریا مکپاں ہرچا کہ گوازی و شاد کامی ذہنی ردو میں واسطہ سا کشدری ہیں وہ پتانا ہی بابتا کڈن کنک بھی بیت کہ دا چوک نابالگیں پت ہائیہ وتی ہمراہ بکان داں کے ہائیہ یوکیو کم مارگی گورما جنا ہگاں پت ساڑی نئے گوڑا حلام ہائیہ نزدیکی رشتگی ذمہ بدیاں ہرچا کہ بازیں چکمہ کسانیہ یوکی سببا جناورانی لذت چشی ظلم ہاماچ باں کہ چریشیا آہانی جندشت سرا جہلنے زیم و سان کپید وہ آج چاگرد واسطہ ہو ناسور باں آہانی بیسا و توانائی حلاس باں ہواریں ڈلک چاری ہاماچ باں ہو پدا سجہیں زند بیسوبیانی کورچاتا کپاں باں گیشتر چشیں چوک نفسیاتی نادرہ جوڑ باں اور ناقابل باں یا وہ ودکشی کنا یا کہ چاگرد سرا بوجھ باں دوزو نشئی باں پھوت ہچ کت نکنا آہانا آہانی پشتے بابتا سرپدی دیگ بھی بیت کہ ہی یوکا پا گٹے گوشات کنک آئیں دگا ہچ کارے واسطہ نئے اگا کسی شمارا بلیک میل کنک لوٹی تا ہچ مطور سے تچکا وتی مسترینا حال بھی دیت کسا ایشانی 10 جنگا محلیت کہ اس اکیں بدیں کارے یہ جیڑہا امیچو بیڈبے دگا دا ہمیچو چا توکا روتک جنان بیت بلے ہائیے چارت کہ سرکار گوشا مورے نوار ہائیے وتی منہ باز تگو تاج کت بلے بیسوب بود ملا و بازار مردم ہو آئیے حلاب بودتا
کہ حرابی ہاں نبود تک نوکی بیت کہ ہے مرد کودکانا چرے کارا چا وحدہ پیسر سرپدی دیگ لوٹی ہر کس کے دنیای ناول وانید جنس و نفسیات و فلسفہ وانید آچا ہدائی راو رہبندان دارکائد آبار گشتا بیت بازینا نودگیر شیر و تر ہٹو پیٹ ہوں کت کہ ہی ہندوستان راجمان نہیں کہ تو ہرچی بلوٹے کت کنے اول ہی مسلمانی او دمی ہی بلوچی راجمانی ادا تئی ڈال نگردان کہ تو ہندوانی واشنا سرجم بکنے چار کتاب وانتگو امانی وڑا بوگ لوٹے تراہی کتاب کے دستان ہاں اوشوے باریں گوشوے چبل آئیں ترا ہمیشہ گمراہ کو تک مرچیا پد نبا کنے کے چوشیں گپ بجنے یہ بلوچی راجمانے یہ مسلمانی راجمانے مسلمان و بلوچی راجمان ہنچو با مسلمانہ سوار بوگ یا بلوچا سوار بوگ رواہیں بلے ایشانی گرودار نارواہیں واہ ڈے واہ تئی راجمانے ہی نا بلوچی راجمانی و نیکے مسلمانی اولی مسلمانی راجمانی نہیں بلکہ اولی بلوچی راجمانی رندہ مسلمانی بلے مذہبہ تئی چم ہنچو بند کو تگا کہ تو راجہ پشتا چگل دیا گئے و مذہبہ دیما چا ہمیں دا تئی جیڑا سک مان گیشے تگا من گشاں اگر تو مسلمانی مبود تینے گوڑا بلوچی نبود تگتے ہی گپا یاد بیدار اول تو بلوچی رندہ مسلمان پیری دودائے بچکار شلوار کوپگا دیگ بود ہمیشہ تی بلوچی راجمان بلوچ ہمائیں کہ وتی ہاں جگہ پا دگرہ مبوجید بلکہ پا دگرہ ہاں جگہ پہازگا بیمیری مسلمان ہمائیں کہ وتی ہاں جگہ پا دگرہ مبوجید دگرہ زندگیاں تباہ مکان نودگیرہ ہم محکم ارادہ کتگت کہ ہاں چاگرد پیشانی بستگیں سورگاں شودید پمشکا ہائیا کسی گپ کے مارنا کتا ہائیا وتی جود برجا داشتا ہو بیان ما بیانے چکا دات ہوگوں وزیر و گزیرہ گندو نند ہوں کت کہ وانک جائے کتابانی توکا ہی در مان کنک بیت بلے میتگے چندے مردم مسیط ملائے گورا شتاؤں چرائیا چا فتوائش طلب کت کہ تاو بگوش اے مرد کافر جود بودتگو اشے کشک روائیں ملا وچا پیسرا آئیے سرت رکھا گیا تو دنتان گدر چگاہت پرچکے آئیہ ہی ہم گشتگت کہ وتی چکا مسیطہ وانگا رحمدیت کہ اودا ملا آئینی سرا وتی حواس و رستریاں کنا وہ ارچی کے مسیطہ وانگا شتگا آگیشتر زوال بودتگا مرچی آدینگے واضح ملا گجو لیتا رت کے نودگیر کافرانی واسطہ ہدا کار کنگائیں یہودو ہندوانی واسطہ تبلیغ کنگائیں وہ اسلامہ کمزور کنگے یک مزن پندلے سازگائیں بازار مردمہ کو دستبندییں کہ ہر کسی کی راحت آئیے سنگسار بکنے تو چمیتگا در بتا چینت چکانے ہیلو عادتاں خراب کنگ لوٹگائیں آہانا چا حلائے قرآن دور کنگے جہد کنگائیں اگا ہمیں ملا مبوتینا تا شمارا نہ کسیا جنازہ داتگا تو نیکے نکا مرچی حبر دو نبیت شما ملاحانی علاپا گپ جنت ہر کس کے ملاحانی علاپا گپ جن بزاہاں اللہ و ہائی رسول و قرآن حلافیں پرچہ کے ملا ہمیشانی نام و تبلیغا کنا مرچی نودگیری درد کگ باندہ بودگیری درکے ایشانی سرو چٹ گرگیں من گوشنگ احتر ہمیشیں کہ اشیارا میتک بدر کنک بی شمائی گپا درست رضایت ملاحا دریمے سپے نشتگے مردمانا جس کو جی ہو واجہ ما درستی گپا رضائیں کہ ہی مرد حراب گردیں اشیے سرو چٹ گرگیں داہیں روتگ مجاں ہمیں دمانا نودگیر پیرو کے برات وش دل پادت کو گوشتے واجہاں شما پرے گپا چو برانز مگرت و مردہ مکوشت من ہایا وقت سرپت کنا کہ دگا پرے چوشنگ گہما وارد نماز پد ملا و بازار مردمہ وش دل مان تر رہیں تو گوشت کی تئی برات نمازک برگشتائیں تو ہائیے سارو چٹا بگر تئی برات سکے شر مردمی بتگ آئیے چوکوں کسا نقصان دیا گا نہا ماں ہنو پا ترسینگا چشکو تاک بلے دیم تیرا ماں گامگی جون زوریں وجدل لٹا جگدیانو لرزینانا لوگا ہت وہ ماہینا سجیں کسائی ہاورتا ماہینا گوشے مور پر رت کا ہیدمو آدیما سرسر جنگو اللہ بجگا لگ گئے پھتی پادے وط شد نو چکے حالت کا گو عش بود منی پہ تو اللہ دوست بود ماتا شیخ کے پیداک بوگے سالا صبر نکو تو شد شیخ کون ڈننا ہے بلے ہاں ادا بھی بیت ہم میں درانا روت
ہاں یہ جنے گپت کو وتی وڑائیں انگو چاک ہم نہ جائیں کہ بگن دے گوہارو گوارزت دلمان اگبا ہچو بزگی تو کا منی ہوستو ہمیت ہمیں بودتا حلا مکان لکے ہائی ماتا چیزی بی بیت بزا من سیاو گار بودتا منو بکنا چے نودگیر چا منی دستا چا درد کا منی گپا ہچ کمار نکا شپا کے نودگیر لوگا ہے تا ماں تو اجدلا چتو دیما کت کہ یہ چونے مقامے کے تو شروع کو تک کہ ماں مسیتے روڑانی دپائیں بابا انو دنیا بدل بود تک مولا ہنی ڈال ادا نگردا ہگا چا منی کارو کردان دین ہترائے توکائیں گوڑا بی بیت من گوشا دین ہترائے توکا نہیں بلکہ مولا ہنی لاپ ہترائے توکائیں پمش کا آہنی دنبولا ہاس لگ گتا من وتی را گپتاک من وتی پیسلا کوتا کہ راجمان ذہنانی تو کے گندو گسڑا صاف کنا نودگیر گپا ہت کہ ہمیں دمانہ دروازگا توار کو ہاں پر روگا پادت کہ ماتا داشت کہ تو مرو بلے واجا رو بلے نودگیر گوشت مانا کس نہ کشی تو دل جم بو نودگیر رہ گپ تو ماتا یہ پشتا گون بود ہاں کے دروازگا سر بود دا ہائیے ہم حیال سنگت ہے بتانے کے اشتا تک دستو دروت بودتا او ہے بتانا گوشت نودگیر منی گپا گرے وطارا چدا چکاش پرچا کو تو سیاو کی گودر رانا دستمان کو تک ملا ہا دگا بازی نے گوتا شور و ہمپت کو تک ہاتھی جنگ پدا ہاں من گوشا تی جنت سلامت بی بیت تی لیکا و جہد دیما شد کنا اگا خدا مکان تاو مبے گوڑا تو پاوات انگا چوشی منوگر جوڑ نکو تک کہ تی لیکا دیما برت بکنا تو بلکہ پاوات لہتے متاثرین جذباتی رنگا ہمراہ کو تک بلے پیگری جہد و زین سازی انگا تو کت نکو تک تاو ہست بے دان چیزی کت کنے تاو ہست بے تی جہد دیما رو ہیبتان کی آئیے سیادت ہمیں دا ہمیں میتگا نشتگت بلے کسانیا ہے چھوڑ نبود تگا ہاں نا بلکہ نودگیرا ہی میتگا اچ کسی تبو چاڑ نبود تک آئیارا ہی ایو کیا ہنچو ایو کو بے تب کو تگت کہ آئیے نزدہ سجائی میتگ گو آئیے کنتیں سجائی میتگ آئیے باپشتا کلاک بندی آئیارا بس ہے میتگے گونڈوانی بانداتے پگرد ہگانا آئیے دیری ہے میتگا ہفت سنگ پشتا داتگد ہے بتانو نودگیر ہے گیشتری نزدیک کی کالجا وانگے وحدہ بندات بود کہ ہے بتانا موٹر سائیکل ہستاد گوڑا نودگیرا وتی ماتارا گوشت کہ تو ہے بتانا بگوش کہ منا کالجا بارت کو چہ ہاسٹلا شرطرے من ہموک روچ رواں کاہنگو ہے بتانے پھر دکانداریات پمش کا چکارا سیکلے گپتگو داتگتی باز برا نودگیر دلا بودتا کیا ایبتانا گوشت کی آئیے سیکلے حلائنک بسکاری نیت بلے پدا ہمیں سوچ کو تگی کہ ہیبتان منی پشتا بینندیت بلکہ ناشرکاری آئیے دلا بیت مرچی کے ہیبتانا جاورانی نازد کی ٹپا سے تو نودگیر سرپد کو گوڑا ہائیا ہوں زان کہ پرائی نو ہیر نیست پمش کا ہائیا وتی مات یلدا تو وتی ہرد بستا اوپا شپوئی شپ چیرکائی چا وتی میتگا درد بلکہ ہیبتانا آئیارا دراہگا کمک کت ہاتیم پا وتی مزن و جلگہیں شہر کراچیا رہا دگ بود کہ ہمودا وتی پکرو لے کہاں برودینیت وہ یک توانائیں زرمبشتیاگو پدا واتر بکا وہ امید ماہینے پانگیا ہمک شپ آئیے لوگاں ہت کو وقت کو حلاس پا بلوچی وشیں شعر و شاعری یا ہاضمہ کو نبشتے گوشدارگو چارگے واسطہ چینل حلام سبسکرائب بکنے